السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في فيديو جديد. هذا الفيديو غادي يكون مخصص ديال مادة اللغة الفرنسية. هاد الامتحان ديال 2021، ديزولي غادي تسمعوا صوتي مختلف، وانما ولكن حيت راه غير حيت هذه الوحدة ونص ديال الليل وعاملة تحدي مع راسي، ضروري خاصني نصور هذا الفيديو اليوم. انا اهم حاجه عندي في حياتي هو الانضباط، عرفتوا؟ مما كنضبطش في اموري اليوميه كنحس بالضياع. دونك مادام انني مبروغراميا ان هذا الفيديو خاصو يتصور اليوم، دونك خاصو يتصور اليوم باش غدا ان شاء الله يكون محطوط ليكم في القناه. دونك يلا، هذا الفيديو اعتبروه فرصه نراجعوا شويه الفرنسيه، نتعلموا كلمات بالفرنسيه. داكور، دونك كنتمنى تركزوا معايا مزيان. اوكي، دونك لو تيكست غادي نقراه في نفس الوقت غادي نشرح. سيت اني، يعني في هذا العام هذا، دو فورت بلوي سو سون اباتو سور لي شام. يعني دو فورت بلوي يعني أمطار قوية سوسون أباتو، يعني أباتو هي غزيرة، سور لي شون يعني طاحت بزاف في الحقول. لي كولتيفاتور، شكون هما لي كولتيفاتور؟ هما المزارعون. سون أوغو، يعني طبعا فرحانين، باسكيل أتوند أون كروند ريكولت، حيت كيستناو واحد المحصول كبير، محصول زراعي. La moisson du blé et de l'orge donnera assez de foin pour nourrir les vaches. Donc, la moisson ou al-hasad, aqlo, donc al-hasad ديال القمح وديال الشعير غادي يعطيني واحد التبن بزاف باش غادي ياكلوه البقر، لي موتون الاكباش، la chèvre et même les chevaux. تا الأحصنة. مي ولكن سيغتان أبيتون دي هوت مونتان، سيغتان يعني بعض السكان ديال الجبل، جبولة يعني الفوق ديال الجبل، تخوف دي ديفيكولتي أ سو ديبلاسي، كيلقاو صعوبات في الديبلاسمون، في أنهم يتنقلوا. إيل سون إيزولي، يعني هما معزولين، أكوز دو لا تمبيت، يعني بسبب العاصفة، إي دو لا نيج، تلج كيا كوفار لي غطا ليا أون باغتي دو لا غوت لي كيقطع ليا الطريق. أوغوزمون، يعني لي حسني الحظ، لي جون دو فيلاج فوازان سون تخي سوليدار، الناس ديال الفيلاج الفوازان يعني لي قريب ليهم sont très solidaires, يعني مضامنين مع بعضياتهم. Ils ont dégagé la route, donc يعني سرحوا الطريق à l'aide d'un chasse-neige. Chasse-neige هي ديك الآلة اللي كتحيد الثلج من الطريق. Les associations يعني الجمعيات ont distribué يعني فرقوا des vivres. Les vivres هو الماكلة. Des couvertures, l'arthéa, et des médicaments, l'adouïa. Donc, le texte, nous allons le lire, texte simple, site interne. Il y a le texte, les questions de compréhension. Lis bien le texte et répond aux questions suivantes. Combien y a-t-il de paragraphes dans ce texte? Nous allons les paragraphes, nous allons les paragraphes. هذا سؤال زوين مهم، كيفاش كيمكن لي نعرف شحال عندي من فقره؟ لاحظوا معايا هنا كيف فين باديه لو تيكست. لاحظوا من رجعنا للسطر رجعنا هكذا، دونك هذا كيتعتبر ليا باراغراف. لاحظوا فوالا، لاحظوا هنايا، يعني هنا بقى ليا لاسباس، دونك هادي دوزيام باراغراف. لاحظوا عاوتاني هنايا خليت لي سباس، دونك هذه ثوازيام غروب. لاحظوا عندي بوين، كنرجع للسطر، هنايا عندي بوين ورجعت للسطر، وهنا عندي بوين، دونك معروفه باينه 3 باراغراف. فوالا،
دونك الا بغيت نجاوب بجواب كامل وبجمله مفيده دونك إليا trois paragraphes dans le texte ou là dans ce texte. Donne un titre convenable au texte. عطي واحد العنوان مناسب للنص. إذا في نظركم مثلا مثلا شنو غادي يمكن لي أنني هذا يعني علاش هضروا لنا بالخصوص مثلا على المحصول الجيد يعني une bonne récolte او مثلا على les cultivateurs qui sont heureux مثلا la joie يعني الفرحه ديال المزارعين دي cultivateurs. Voilà. Pourquoi les cultivateurs sont-ils heureux? علاش المزارعون فرحانين? Donc les cultivateurs sont heureux parce qu'ils لأنهم حيت كيتسناو اطونت لواحد المحصول محصول جيد اون بون ريكولت فوالا اكوا سير لو فوان هذاك لو فوان اللي قلنا شنو هو لو فوان والتبن دونك لو فوان سير ا نوريغ ياك دونك هو كيوكل ليا لي فاش يعني هي ماكلة ديال لي فاش ديال من لي موتون اكباش كيف ما قلنا لي شافر اي لي شوفو والاحصنة فوالا داكوغ يلا سانكيام اكزارسيس ريبون بار فري او فو سولون لو سونس دي فراز دون لو تكست لي زابيتون des hautes montagnes sont isolées à cause. هادوك السكان اللي ساكنين في الاعلى الجبال علاش هما منعزلين واش à cause يعني بسبب la neige donc c'est vrai des accidents de la route واش بسبب الحوادث ديال السير ما قالوهاش في النص donc c'est faux de la tempête العاصفة c'est vrai D'accord? Comme sixième question. Relève une phrase qui montre que certains habitants trouvent des difficultés à se déplacer. قالك سخرج ليا جملة لي كتوضح أو لي كتبين بأن بعض السكان كيلقاو صعوبات في التنقل. دونك إذا رجعنا لو تكست ها هي certains habitants des hautes montagnes trouvent des difficultés. Donc voilà, غادي نكتبو هذيك la phrase. Donc certains habitants des hautes montagnes trouvent des difficultés à se déplacer. Voilà. Comment sont les gens du village voisin? كيف عاملين? Comment? كيف عاملين? الناس ديال الفيلاج فوازان يعني ديال الفيلاج اللي قريب من الفيلاج زعما اللي كيهضروا عليه. Donc ils sont راه ديجا شرحتها فين هي هنايا سوليدار متضامنين دونك لي جون دو فيلاج فوازان سون
سوليدير مضامنين. مهم ضامي مع بعضياتو. 8e exercice قالك سيت دو زيد ابورتي بار لي اسوسياسيون، جوج ديال المساعدات اللي كيجيوهم اللي كيجيو من الجمعيات. دونك كاين في النص شنو كيجي؟ كيجيو لي فيفر، قلنا الماكله، لي كوفرتور الاغطيه، ولي ميديكامون. حنا نديرو غير جوج، لي كوفرتور ميديكامون، لي كوفرتور لي ميديكامون. فوالا يلا ندوزو الليكسيك. دونك الليكسيك دون لو كونترير، العكس ديال هاد الكلمات او الضد. اوغو مالوغو، فورت فابل، فورت قوي، فابل. او يعني العلو، با ما ننساش الرمز ديال لو كونترير. بور شاكان دي مو سويفون اجوت ان بريفيكس او لا سوفيكس بور فورمي ان اوتر مو، مع الكلمات اللي كن او الاحرف اللي كنزيدوهم يا اما في الاول ديال الكلمه او لا في الاخر. دونك كوفير كنقولوا ديكوفير، سيكشاف، كونتون، مي كونتون. هادو كلمات خصهم يتحفظوا. Distribuer, distributeur, موزع. Voilà. D'accord. Ndouzo le grammaire. Pose une question à partir de cette phrase. Ah d'accord. Donc, radin nhoulou le phrase. Asli hiya adia, le phrase interrogative. Hein? C'est le verbe interroger, yani mi kansoul question. Les cultivateurs sont satisfaits. المزارعون هما يعني راضيين، ساتيسفي راضيين. دونك مثلا الى بغيت نسول سؤال، واش اسكو، هل اسكو لي كولتيفاتور سون ساتيسفي. فوالا. Entoure le groupe nominal sujet dans la phrase suivante. Entoure, ahet, hein, dour. Là, le groupe nominal sujet ou le fa'il ou le majmou' al-ismiya. À cause de la tempête, يعني بسبب العاصفة, les habitants de la montagne ont perdu 11 chèvres. المزارعون ديال الجبال فقدوا 11 chèvres. دونك لاحظوا معايا شكون هو لو سوجي، شكون هو الفاعل، شكون هو اللي فقد، واش لي زابيتون؟ نو، شكون لي زابيتون دو لا مونتان. دونك هادي كامله غندور عليها، ردوا البال هاد المساله. كملوا لي بيان لا فراز اي ريكري لو غروب فيربال. دونك غادي نعاودو نكتبو ريكري، نعاودو نكتبو غير لو غروب فيربال. شنو هو لو غروب فيربال؟ هو لو فيرب. Chaque année, كل يوم, les associations, les جمعيات, apportent qui jibou des aides, المعونات ou les المساعدات aux démunis. Les démunis هما الفقراء، الضعفاء. مهم الفقراء. D'accord. Donc, finalement le verbe, c'est le verbe. Donc, le groupe verbal type de liam le verbe c'est l'akhar. Donc, apporte. Des aides aux démunis. Voilà. Douzo, 14e question. Écris épithète ou attribut entre parenthèses devant l'adjectif qualificatif. Donc, on a qu'on a fait un adjectif qualificatif. Il y a une épithète, il y a une attribut. شنو كيعني epithet وشنو كيعني attribut؟ epithet هو مي كيكون l'adjectif ملاصق ليا مع لو نو، و attribut كيكون ما بين l'adjectif و لو نو كاين verbe d'état اللي هو être, paraître. d'accord. donc ils sont heureux، ها هو le nom أو le sujet.
il au final ou l'adjectif هو heureux. Donc عندي verbe d'état, عندي هنايا être. Donc هذا attribut ou la épithète attribut. عقلو. نمشيو de cette bonne pluie. Le nom هو pluie, l'adjectif هي bonne. Donc لاحظ معايا ما بيناتهم حتى شي حاجه. Donc هادي épithète. Voilà, كباش كنعرف. Complète le tableau par les compléments circonstanciels de lieu ou de temps donné dans la phrase suivante. يعني CCL ou la CCT. يعني إما le lieu. شنو هو lieu? هو المكان. أو la T. Le temps. يعني الزمان. Chaque jour. كل يوم. شنو غيكون? Lieu ou la. Voilà. غيكون de temps. Chaque jour. Les vaches, l'abqar, broutent de l'herbe dans le champ. Le makan finoua dans le champ. Fil haqli. Le haqla rawa makan. Voilà. Mais la phrase suivante a la forme négative. نيجاتيف هادي عندي فراز افيرماتيف غادي نحولها نيجاتيف يعني غادي ندخل ليها يا اما نو با نو بلو نو جامي نو ريان نو غير ني ني داكور il sont contents de la tempête donc il دائما كنزيدها من مورا السوجي ils ne sont pas contents يعني ما فرحانينش بالعاصفة de la tempête. D'accord? La conjugaison. Pour chaque phrase, mets le verbe entre parenthèses au temps donné. Donc, Brit manger fait le présent. Les chevaux, donc on dit il avec S. Donc, il mange E-N-T. Voilà. Chaque fermier, donc on dit il. Le verbe traire fut le futur simple. Donc, il traira. On dit ba. Vous, le verbe finir au passé composé. Donc, vous avez fini. Chaque jour, il, le verbe pleuvoir à l'imparfait. Il pleuvait. A-I-T. Il pleut, le verbe mettre. L'impératif présent. Donc, il pleut vos manteaux. Yani, kanhadar ala vous. Donc, mettez. Donc, diro les manteaux dialkom. Nous, le verbe vendre au conditionnel présent. Donc, nous vendrions. Vendrions. I-O-N-S, indino. En dessous, l'orthographe met les accents qui manquent. Donc, cette fermière est très matinale. Elle se lève tôt. D'accord? Dans le pluriel, j'aime dire les noms composés. Donc, un chasse-neige, des chasse-neige, ma radicibetilfiha, tahaza. Un grand-père, des grands-pères, l'ardo, l'adjectif, mais qui dit tout ce qui dit le nom. S. Complète par A accent ou la A, on ou la ENT. Donc, elle dit A, il a, elle dit A, avoir, il, m'salfaf, il. On, l'IA, nous, yani on, nous. ONT, c'est avoir fait il. Bref, il avec S ou bien elle avec S. Donc, les bergères, ils ont passé la matinée à attendre les motos. D'accord? C'est dit à diel il a. Donc voilà, بالنسبة للبرودكسيون دو ليكري عندي فيه دو كاسيون غنخدم الاولاني ثاني غير غنشرح لكم. دونك قال كومبليت لو تيكست اون يوتيليزون لي مو سويفون عندي كورت تريغ فيير سافون داكور. دونك كريمة فو ايدي سي بارون ا
traire la vache. La vache, كنعملو لا traire. Elle se lave les mains avec 4 litres de pêche. Donc, حيدنا traire du savon. ياك بالصابون. نقولو حنا صابون ولا صابون. Énonce le seau pour y mettre le lait. Son papa tient la vache avec une باش جايبها بلا كورد بالكورد حنا كنقولو بلا كورد اللي رابطها بها. Et sa maman met le récipient au bon endroit. Karima est une bonne fille. Ses parents sont fakhourin, fiers, fakhourin biha. Voilà. Donc deuxième question sur production de l'écrit. Écris un texte, c'est bien واحد النص de 5 à 7 lignes. ما تنساوش تحترموا شحال من سطر خاص بغاو هما يبغاوكم تكتبوه. Où tu expliques. Donc غادي يكون سيت غادي يكون تكست اكسبليكاتيف غادي يكون نص شرحي غتشرح لي تفسيري. Tu expliques les avantages. كنحطوا بزاف هاد لي زافونتاج وهاد لي زانكونفينيون. لي زافونتاج هما ايجابيات. لي زانكونفينيون هو العكس ديالها السلبيات. دي فورت بلوي. شنو هما لي فورت بلوي ديال الامطار الغزيره. دونك ملي كتقرا الموضوع السوجي وكتفهمو كتبقى بعد تكتب كتب دون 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 الافكار اللي جاوك شنو غادي يعني الافونتاج عمل شريطات ها هو الايجابيه الاولى والايجابيه الثانيه والايجابيه الثالثه والايجابيه الرابعه والايجابيه الخامسه والايجابيه السادسه كتمشي عاوتاني للسلبيات عطيني السلبيات عاد ديك الساعات كتركب واحد النص فوالا دونك كنتمنى من قلبي تكونوا فهمتوا معايا بالتوفيق لكم جميعا تلاقوا فيديوز مقبله